یہ جو کہ ٹیم ایں اتکا تربت ءَ لیب۔ اچھا سر، ما ترا جست کنگ لوٹیں تو مرچی پسنی ٹیم اتکا تئی ہم سربراہی ءَ تربت ءَ موجود ایں۔ چی گوشگ لوٹے تربت ءِ کرکٹ اور پسنی ءِ کرکٹ ءَ چی پرک گندگا ئے تو؟ باز منت وار سر، تو مرچی مارا اے موقع داتا کہ پسنی کرکٹ ءِ ما بارے گوں تو گپ بجناں۔ تو ما سرپد ہاں کہ منی پسنی کرکٹ اور تربت کرکٹ توکا پرک کشیں کہ مئے کرکٹ کم سلو ایں اور تربت کرکٹ کم مارچ تینستریں لیب۔ اور منا دیر انو نہیں بلکہ ما 980 ءَ چہ ما تربت کرکٹ ءَ گوں ٹچاں گوننگو، ینگ بلوچ آفسر مئے ٹیم بیتا، ہر وقت لیبے چیزے بوتگا۔ ما دا باز زبردستیں کھلاڑی دیستگاں۔ ما پرک ہمے گنداں کہ ادا سہولت گیشتر کرکٹ ءِ مئے کرا نیستاں، ادا اسپانسر ملنا، مئے کرا اے چیز کمی ایں، نیستاں پسنی شہر توکا۔ ما ہمے پرک گنداں کہ ادا کھلاڑیاں ہما سہولت رساں اور اکثر ادا کھلاڑی دیما شتگاں، انڈر 19، انڈر 13 یا فرسٹ کلاس تک لیب کتگاں تے۔ ما اے پرک ءَ گنداں وتی کرکٹ توکا۔ اچھا، تربت ءِ توکا تئی ٹیم ءَ لیب کتا بازیں ٹیمانی گوما، شتریں فیورٹ تریں ٹیم کجام دیستا تو جو کہ شمارا فیورٹ ٹیم کجام؟ جی سر، من انو سے چار میچ موقع ملتگا، یک میچ تو دو میچ من ینگ آفسر گوما کتگا، ینگ بلوچ آفسر گا، یکے کوشکلات گوما، یکے مرچی من کتگا سنگانی سر گوما۔ تو منا مشکل تریں ٹیم اے ٹور توکا کوشکلات لگتا کہ آئی منی بالکل بیٹنگ ءَ را پلاپ کتا۔ باز کم اسکور ءَ 60 رن سر ہم ٹیم آؤٹ بیتا اور آئی مارا 9 وکٹ ءَ شکست داتا۔ باقی سنگانی سر ٹیم شریں ٹیم ہے، مرچی مقابلہ سے بیتا۔ بلے آئی ٹارگٹ انچیں مشکل رستا کہ آئی کھلاڑی جلدی روان بیتگاں، ینگ آفسر ہیں، ما دیریں ٹیم کو یک جاگہ ہیں، باز شریں ٹیم ہے۔ بلے اے ٹور توکا گوشاں منا کوشکلات ءَ ٹف ٹائم داتا۔ اچھا، تو پسنی، یعنی بچارے تربت ءَ ادا گراؤنڈ ءِ کمی چی محسوس کنگ ءَ؟ مطلب، اودا من کلا آلموسٹ گراؤنڈ ءِ کمی است۔ ادا تربت ءِ کرکٹ ءَ تو چی سمجھے؟ چونیں مطلب گیپ ءَ گندگا ئے؟ یعنی ادا مشکلات چی ہیں؟ پسنی ءِ توکا مشکلات چی ہیں؟ جی سر، ما تو شر سوال جست کتگا۔ ایشی بارے ما اے گوشاں کہ منی پسنی ءِ کرکٹ گراؤنڈ صرف یکے، جبکہ 19 ٹیم منی۔ اور ادا ماشاءاللہ ادا ہرچ علاقہ را یک وت گراؤنڈے ہستیں، چاہے فٹبال گراؤنڈ شکل بہ بی یا آنی وتی گراؤنڈ بہ باں۔ ادا ہرچ علاقہ را باقاعدہ گراؤنڈ ہستیں اور آناں میچ زیادہ ملتو کاں۔ اے باز زیادہ میچ کنگا چہ آ ٹیم آنی ارے امپروو بہ باں، نوجوان کھلاڑی بودا رستو کاں۔ نی مئے مشکلات ہے کہ مئے ٹیم بہ یک میچ کاں اور 10 روچ بعد دومی تو پدا ریٹرن کیت میچ واسطہ۔ گراؤنڈ نہ بیگا چہ منی مشکلات است منی علاقہ کرکٹ ءِ۔ ٹورازم ءِ چونیں بلائیں کردارے، یعنی تئی ٹیم ءَ ٹور کتا تربت ءَ اتکا، ٹورازم ءِ تئی سوچ ءِ مطابق ءَ چونیں بلائیں اہمیتے؟ سر، منی جند شروع ءَ چہ ہمے کرکٹ توکا گونی ٹور ءَ را ما سک اہمیت داتا، بلکہ ما وقت انو، بلکہ نہ 10، 12 سال ساری تر ادا منی کلا ما چوشیں سال نہ بیتا ٹور نیتکگاں۔ ما وتی ٹیم نیو اسٹار اسپیشلی ما ہر وقت آرتا اور ما ٹیم دعوت داتا، اودا منی کلا ٹیم اتکیں لیب کتگی۔ بلے انو 10، 12 سال بلکہ 5 سال ما گوشت کناں کہ مئے ٹور سسٹم کمزور نے۔ اور ما وجہ ہمے گوشت کناں کہ مہلوک مصروفیات، بے روزگاری یا ہما چیز سہولت نہ بیگ ءِ سبب ءَ۔ بلے ما ادا کائیں، مارا ہما عزت رسی، ہما محبت، ہما مہر رساں کہ مئے دل پدا دلشی تو کرکٹ شروع بکن، جوان بیا بے۔ بہرحال ما حقاں اے مئے ٹور گا اسپیشلی کہ ٹور باں، تعلقات باں، سنگتی بی، مردم گیری بی اور نوکیں کھلاڑی یک دومی ٹیمانی میچاں گنداں، گراؤنڈ ءَ تجربہ بیتیں۔ تو اے ٹور ءَ منی جند 100% حقاں اے سلسلہ بادیں ختم بیگ نام مگے۔ ادا چار ٹیم ءِ گوما تو لیب کتا اور شتریں ٹیم، وشتریں جو کہ تو سمجھے یہ ترا انٹرسٹ اتکا، مزہ اتکا، شتریں ٹیم کجام ایں تربت ءِ توکے؟ شتریں ٹیم ہمے ینگ بلوچ بوتا، شاید 170 چیزے ٹارگٹ مارا داتگا، ما 16 رن ہار داتگا۔ ہاں، و دومی لیب نیا، سیمی ہمیشہ مرچی ءَ۔ گراؤنڈ بھی ماشاءاللہ سک شوق ہے، پچ بھی شوق ہے۔ اچھا، ما ترا جست کناں، پسنی ءِ گراؤنڈ اور تربت ءِ گراؤنڈ ءَ فرق چی گندے؟ مئے کتن گراؤنڈ سک شر ہے، بلے مئے آؤٹ فیلڈ خاص نہیں، اے گراؤنڈ آؤٹ فیلڈ سک شر ہے، مئے گراؤنڈ اچے۔ پمیشکا اکا اکا رن بنے۔ تربت ءِ توکا شتریں پلیئر کجام ایں تئی نظر؟ پسنی ٹیم بوت، مرچ میچ کتا اور چی گوشگ لوٹے؟ اور یکے تو شیں ما ترا جست کنگ لوٹی، ٹورازم ءِ چونیں بلائیں رول ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستاں، پیش پسنی ٹیم ءَ مبارک باد دیں کہ مرچی استیں شریں میچ پیش داشت مارا۔ پسنی ٹیم وشی کہ ما سنگن سر میں کلب ما ہمیں لوٹا کہ پسنی وڑیں ٹیم اچ وقتا تربت ءَ بیتے۔ چہ کہ ما لیب کناں گوں جان پہچان بی، سنگتی بی، انسان پہ ٹور رو ٹیم کرا مردم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں پیسر ما تربت ءِ ٹیمانی شکر گزاراں کہ آیاں مارا ویلکم کتگا ٹور واسطہ۔ و تربت ءَ ما اے گوشگ لوٹاں کہ تربت ءِ کرکٹ ءَ ما بچاریں، وھدے کہ ما وتی کرکٹ ءَ، مطلب تربت ءِ کرکٹ اے لیول کرکٹ لیب بوگیں و ما ہما زیرو لیول کرکٹ اسٹارٹ کتا۔ و مرچی مئے پلیئرانی ما بچارے پسنی توکا خاص کر دلشاد وڑیں بیٹسمین درتا۔ اگاں مزید ایشی ءَ را ما موقع بدیں دیمترا، اے مئے پسنی واسطہ نہ پورے، بلکیں تو گوشت کت کنے مئے مکران واسطہ یک شتریں ایرا اے۔ و انچو کہ ما بچاریں تربت ءَ ماشاءاللہ کرکٹ سک باز عروج ایں۔ و خاص کر تربت ءِ ہما کہ سربراہانی محنت ءِ پل ایں کہ مرچی تربت ءِ کرکٹ اے قدر ہستا۔ و ما ہمے لوٹیں کہ مئے سربراہانی تاوان مئے وھد ءَ ہر وھد ءَ گون بہ بات و انشاءاللہ ما وتی کرکٹ ءِ واسطہ بہتری ءَ کار کت کنیں۔ تربت ءِ توکا شرتریں پلیئر تو سمجھے کئی، یعنی بیٹسمین بی، بالر بی، انچو تو چچو وقت ایں تو اتکے، چچکیں ٹائم ایں تو اتکے، اولی فرسٹ ٹائم ایں؟ نا، منا کافی ٹائم ایں، جب جہاں تک منی شرتریں پلیئر، بیٹسمین، بالر کئی تئی نظر؟ جہاں تک منی خیال ایں کہ من وتی ٹیم ءَ کرکٹ کہ کنگا آں، و منا شتریں بیٹسمین کہ گندگا کئیت ایں، آ دلجان کئیت ایں کہ آ شتریں بیٹسمین گوشگ بی، آل راؤنڈر گوشگ بی۔ دلجان کجام، ڈی جے؟ جی ہو۔ کجام ٹیم ایں؟ منی خیالاں جسک پلیئر ایں، دلجان ڈی جے سری کن۔ او دلجان ڈی جے سری کن۔ دلجان ڈی جے، یعنی تئی پسندیدہ پلیئر ایں؟ جی ہو۔ اچھا، بالر؟ بالر منی سورج غلام ایں۔ او وھدے کہ من، جی ہو، وھدے کہ من پاسٹ گپا بجناں گڑا منصور سہیل بوتا، آ ینگ اسٹار کرکٹ کلب آپسر ءَ چہ تعلق بوتا۔ میسج چی دیگ لوٹے؟ ما اپریدی اسٹار پیداک ایں پسنی ءِ ٹور ءَ۔ جی، جی۔ چے حساب ءَ مارا ویلکم کنے؟ ما شکر گزاراں کہ آئی وڑے چوشیں لیجنڈے کئیت مئے پسنی سرزمین ءِ واسطہ۔ ٹیم اتکا پسنی ءَ، یکے تو شین ٹور ءِ چونیں بلاہیں کردارے، جبکہ تربت ءِ توکا اے چیزے کمی۔ اور ٹیم ءِ بابت ءَ مطلب چی گوشگ لوٹے، پسنی ءَ مرچی اتکا موجود ایں دا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ الطاف تئی ما باز باز منتواراں کہ تو مارا موقع دا۔ ٹور ءِ ایشی کہ فائدہ باز آں۔ اور موجودہ دور ءَ ٹور باز کم بوگا ایں۔ اور آ دور کہ ما دیستگ آں، خاص کر پسنی، گوادر، مئے تربت اے ٹور ءَ باز اتکا۔ آ دور ءَ کہ ما ٹور دیستا، آ زمانہ ءَ پنجگور ءَ انچو کرکٹ نہ بوتا، اورماڑہ سائیڈ ءَ ہم کرکٹ نہ بوتا۔ مئے تعلقات زیادہ تر گوں اورماڑہ و گوادر ٹیم ءَ بوتگاں۔ ٹور ءِ یکے فائدہ ایشی کہ تو دومی علاقے کہ پلیئرانی گوما لیب کہ کنے، آگی توکا تو باز ہم سکت کنے تھے۔ چا کہ مئے مختلف ایریاہانی کرکٹ کم و باز و چینجز ہستاں نا، ہر یک علاقہ ءِ توکا۔ اے یعنی ما چیزا را دیستا۔ باقی ایشی کہ مئے کرکٹ ءَ را اگہ تو دیم ءَ برگ لوٹے، ایشی توکا ایشی کہ ٹور تو ہمینچو کہ جنے گڑا تئی توکا کرکٹ دیما روت ایں۔ نو باقی ایشی کہ ما اے چارتگاں کہ مئے کرا عموماً گریڈ 2 یا انڈر 19 یا انڈر 16 کہ ٹیم بوتگاں، دگہ جاگہ شتگاں، ایشاں آ وڑی پرفارمنس نہ داتا۔ ایشی مستری وجہ ایشی کہ ما ٹور نہ جناں۔ ہمے یعنی پلیئراناں تو ٹور فرما مختلف ایریاں توکا برواں لیب بکننت، گڑا ایشانی ہما ٹیلنٹ دیما کیت۔ بسم اللہ الرحمن الرحیم، منتوار الطاف بھائی۔ اچھا، پسنی ٹیم اتکا، باز وشی رسے مارا، میچ داتی مارا، میچ کو گومے گوما سک شریں ڈسپلن والا ٹیم بیا۔ یعنی لیبا مزہ آت، تماشے نہ بھی وش بھی، لیب چارگ بھی وشا، لیب کنگ بھی وشا۔ پر پسنی ءِ ٹیم اتکا ادا تربت ءَ، یعنی یکے وشیں کہ ٹورازم ءِ سرا گپ بوگا ایں، ٹورازم ءِ چونیں بلاہیں رول ءِ اور چی گوشگ لوٹے اے بابت ءَ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما نوشیں کیپٹن تئی کرا چہ اشکنگا، ما زیادہ لیگا مصروف بوتگ، وتی ہمے تیاریاں و سہی نہ بوتگ پسنی ٹیم ءِ۔ ما اگاں سہی بوتیں ما دعوت داتگا و لیبی یوتانی کمبائن کتگا، لیبی کتگا گوں۔ بلے نوں کہ تو چو گوشئے باندا روگاں، نوں نہ بی۔ خیر شریں چیزاں سکیں، پسنی کہ گوادر کہ دگہ ٹیمے کہ ڈنگی پنجگور وغیرہ۔ ما اوں بایدیں تربت ءَ برواں، ٹور بجناں، ہمودا ایشی ءَ تعلقات بڑاں، مردمانی یکی دومی ءِ گوما، آیاں مئے گوما بڑاں، مئیگانی آیانی گوما بڑاں۔ اور منی جندے ارادہ ایں کہ من فیصلہ گوشتگ ما 13 مردم ءَ 14 یوتانی ما پلیئر یک جاگہ کناں، نوں قسمت نصیب کراچی ءَ رادیاں ٹورے ءِ واسطہ 3 روچ ءَ گیا۔ ہمودا میچ کناں، 3 روچ ءَ رند پدا کاں انشاءاللہ تعالی۔ اور اے شریں چیزاں ٹور چونا آ بجناں، مئے پلیئر بھی برواں، تربت ءَ بجناں۔